اي ذرا گلوڙا. اي ڪڄاڙو سيٺ، اي ڪڄاڙو پيو چوين. اي منهنجي جانل نه جانل. وڏي قربائتي آهي. ايڏي قربائتي آهي جو ڳالهه کي ڪڙي ڇڏ. اي سيٺ، اي اڃا ته توهه جو ان سان وهانء ئي ڪين ٿيو آهي. اي ته ان کن اڳ اي توهه جي ڪيئن ٿي؟ اي توهه جي ته هينئر ئي گگ پئي وهي. ۽ ان پنڊ چيو ته آء توهه جي آهيان. اي سيٺ، اي ٻيو ڪڄاڙو چين. ٻيو خبر ٿي ڪڄاڙو چين. چيائين ته مون کي توکان سوا سک ڪينهي. اي سيٺ، اي پوء توهه ڪڄاڙو چيو. ۽ اهو به چيائين ته تو بن منهنجي به ننڊ حرام آهي. هي، هي جو مطبل ته ٻئي هڪ ٻئي لاء مرو پا. اي مرون نٿا ته ٻيو ڪڄاڙو پيا ڪريون. اي سيٺ، اي توهه جا ڪم لهي آ. اهڙا چنبو هڻان جو هت وڃي ڪرين. اي پر سيٺ، اي او ڀوري ڪنا پراڻا پئسا، اي او گهرين. اڙي ڪهڙا پئسا؟ اي او، اي ڪاڄ وارا پئسا. اي هيڏو سامان جو ڏنو هئين. اي هائو هائو، مون کي ته وسري ويا هئا. اڙي انهن پراڻن پئسي کي ليڪ ڏئي ڇڏ ۽ جيڪڏهن نئون ڪنڌو کڻي ان کي جواب مه ڏج. اي صفا ائين سيٺ، اي ائين صفا گگ وهي پئي. اي ڪجاڙو ڀوريو زاد ڪندو زاد. اي چئبو ته جانل جي صدقي اي ڀلي ڀوريو پيو موج ڪري، اي ڀلي پيو کائي پيئي. اي اديء کي خبر ئي نه ادو عشق ۾ انڌو. اي هيڏانهن هڻان ٿو ٿڦڙ. اي ڀوريو منهنجو ٿيڻ وارو پٽ اي، هن دڪان جو وارث اي. اي پر سيٺ، اي ويان ڪڏهن ڪندين؟ اي مون کي به خبر ته پوي. اڙي نڀاڳا اڃا ويانء جي ڳالهه ڪيم ڪرڻي آهي. اي ڪو ڪينهي ڪرڻي؟ اڙي اڃا مڙئي بابيس پيو ڏيان بابيس. اڙي جهٽ منجهه ڳالهه ويانء جي ٿوري ڪرڻي آهي. اي اڳي ته جهلاڻي ڪينهي پئي، اي صفا ويانء لاء اي ماندو هئين. اڙي تڪڙو ته هيار به آهيان ته گهوٽ ٿيان پر ٻيلي تڪڙ ڪينهي ڪرڻي. سوپ سيريل سارنگ جا تمام ايپيسوڊس ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.